السلام علیکم، امید ہے ساکوں تہاݙی طبیعت صحت ٹھیک ہوسی۔ سب کولوں پہلے ساݙے پیارے وسیب کوں لائک سبسکرائب کر ݙیسو تے اڄ دا مزیدار ولاگ کریندے پئے سے سٹارٹ۔ تہاکوں ماحول ݙکھیندے پیوں، ڄل تے چلدے پئے سے ویڈیو والے پاسے۔ تہاکوں ماحول اڄ ایہو جیہا ماحول ݙکھیندے پیوں، تہاکوں ہک دفعہ مزہ آوسی، کیونکہ جیڑھا روٹی پکیندا ٻیٹھے نا، اوندا تہاکوں ماحول ݙکھیندا پیا ڄل تے۔ MP3 گھن آئے، اڄ کئی ݙوجھا ݙیہاڑا ہے۔ ہݨ تاں ڄل تے تہاکوں ماحول ݙکھیندے پئے، کیویں مقصد ہے روٹی پکیندے تے کیویں MP3 سݨدے۔ چلدے پئے سے، کیونکہ ویڈیو اساں چوری بݨاوݨی ہے اوں کنوں، کیونکہ اوں کنے اگر اے موبائل چا تے پڄ ونڄے، او ویڈیو کنوں آہدے منع کریندے، او آہدے ویڈیو نہ بݨی کھاؤ میری۔ ولا اے اساں چلدے پیوں، چوری ویڈیو بݨیندوں، تہاکوں ماحول ݙکھیندے پیوں اوندا۔ اوں کنوں پہلے تہاکوں اے ماحول ݙکھاؤں چا، جیڑھے مقصد ہے وی بھیل ہن، ہن سندھی، تے اے ہنیں دی، اے مقصد ہے چاہ بݨیندن ݙینہہ دا، اے ݙیہدے پئے ہوسو، برتن ہن انہیں دے، آزاد رکھین اساݙے کنوں۔ اساݙے برتن مقصد ہے مسلمانیں دے علیحدہ ہن، تے بھیل برادری دے برتن اے علیحدہ ہن۔ ݙیہدے پئے ہوسو، ہن چاہ دے برتن صرف۔ چلدے پیوں، تہاکوں ماحول اوہو ݙکھیندے پیوں، جیڑھا ہانڈی وال ہے، روٹی پکیندا ٻیٹھے، ہوں کنے ہݨ چلدے پیوں، تہاکوں او ہݨ سسٹم ڄل تے ݙکھویندے پیوں بھئی کیویں مقصد ہے بھئی MP3 سݨدا ٻیٹھے، تہاکوں پہلے وی آکھیے سے ویڈیو دے وچ، تے چلدے پئے سے ہݨ ہوں والے پاسے۔ او سامݨے کچن ہے، ہیندے وچ ٻیٹھے۔ چلدے پئے سے ہݨ تہاکوں ݙکھیندا پیوں ماحول۔ سݨدے پئے آواز؟ اے دری کھلی ڳئی۔ اونکوں پتہ ہی کائنی حال تک اے ویڈیو بݨی ہے کائنی بݨی۔